سوال ہی پیدا نہ بی کہ لیاری یا کیچ مکران ءِ کوئی جو ہستے چین مہ بی۔ حالانکہ ما باز دور ہیں آئیں چہ، بلے مئے دل انگت آئینی گوما ایں۔ اور بلوچستان ءِ مسئلہ یا بلوچستان ءِ بارے ءَ ما اسٹوڈنٹ بیتگیں، منی خیال ءَ نومی یا دہمی کلاس ءَ۔ اے ہما وقت ءِ ہبر ءَ، 1962 ءَ، 1962 ءَ پہلی مرتبہ، فرسٹ ٹائم مئی پیمیں اسٹوڈنٹس آنا جو ہستے خبر بوتا کہ بلوچستان ءِ توکا ظلم و ستم بئیگ ءَ، اودا بھی یک مئی مزنیں قوم ءِ مزنیں آزمائش ءَ چہ گوزگ ءَ۔ آئی ءِ بنیاد اے پیم بوت کہ لیاری ءِ چست کنگ ءِ یک اسکیم ءِ تہا، KDA scheme number 17، آئی ءِ سلسلہ ءَ یک ایکشن کمیٹی بنت۔ آئی ءِ تو نیشنل عوامی پارٹی ءِ آ وقت ءَ باز جوانیں، توانائیں اور لیفٹسٹ پارٹی بوتا، نیشنل عوامی پارٹی۔ آیانا جو ہستے یوم سیاہ منائیں، یہ 1962 ءَ ما برو۔ ہما یوم سیاہ ءِ سلسلہ ءَ یک جلسہ بیت ککری گراؤنڈ ءَ۔ گڑا ککری گراؤنڈ ءَ لیاری ءِ و ہبر بیت نہ بیت، بلے ہما جلسہ ءِ توکا فرسٹ ٹائم ما دیست کہ سردار عطا، ما نام اش کت، اسٹیج ءَ نشتگ اتاں، سردار عطا اللہ مینگل، میر گل خان نصیر، میر غوث بخش بزنجو اور بازیں دو چار دگہ بھی لیڈر، اچھا، شیر محمد مری، ایشاں گڑا تو انچو بسمجھ کہ لیاری ءِ جو ایجنڈا ہے، آ پشتا پش کپت اور بلوچستان ءِ ہبر اودا بیت۔ یعنی اودا سردار عطا اللہ مینگل ءَ انچیں تقریرے کو کہ مئی سجیں نوجوانانی توکا یک ہژمے پیدا بوت، یک جوشے پیدا بوت۔ اور اگر منا شریا یاد بہ بی، آ وقتا مئی جو ہستے، لوگانی توکا اے سجیں لیڈرانی جو ہستے، ما جو ہستے تصویر ایر کتگا۔ یک شر ابتدائے بوت، یک شعورے چست بوت۔ بلے اے شعور ءِ گوما یک چیزے ہمے شر بوت کہ روشن خیالیں یک تحریک جنم دو۔ بچہ ہرچ وہدی ما روشن خیالی ءِ ہبرا کنیں، لیاری ءِ، مئے کرا سہ چار مردم آں۔ ہمایانا ما استاد گوشت کنیں، ہمایانا ما بانی گوشت کنیں کہ مرچی شما بھی ہما راہ گتا روگ ءَ یا کم و باز ما بھی ہمے راہ ءَ کم وقت تک بیتگیں۔ تو اے چاریں نام جو ہستے ہیں، واجہ یوسف نسکندی ہیں، واجہ اکبر بارکزئی ہیں، واجہ محمد بیگ بیگل ہیں اور رحیم بخش آزاد رندے گئے۔ ہاں، اور رندے گئے۔ ہاں، لالا لال بخش رند۔ اے انچیں مردم ہیں، اشانا مردم فراموش کت نہ کن۔ اور باید ما فراموش مکنیں۔ چونکہ مرچیگیں موضوع محمد بیگ صاحب ہے اور واجہ یوسف نسکندی صاحب بارے ہیں۔ تو اے دوئینانی جو ہستے مئی تعارف یا مئی انٹروڈکشن ہما جلسہ ءَ بوت، ہما یوم سیاہ ءَ بوت۔ آئی چہ رند ما زانت کہ بھئی مئی وتی لیاری توکا چشیں ساتھی ہستاں، گڑا آئی چہ رند ما جو ہستے یک لحاظہ فالوورز بنتے ہیں۔ یوسف صاحب مئی آ سجے لیڈرانی توکا، سین چارانی توکا سینئر تر یوسف نسکندی صاحب بوتا۔ اور یوسف نسکندی صاحب ءِ مخصوص خیالات بوتگا۔ سائنٹیفک سوشلزم ءِ یا مارکسزم ءِ جو ہستے، آئی ءِ جو ہستے باقاعدہ پرچار کتا۔ مئی دیما جو ہستے آ وقت ءَ بلوچستان ءَ چہ زیادہ اے چیز دیما آرتگ انت کہ ما جب تک نظام ءَ تبدیل کت نہ کنیں، مئی نظام چاہے بلوچستان ءَ بہ بی، چاہے سندھ ءَ بہ بی، چاہے ملک ءَ بہ بی، جب تک کہ اے سڑتگیں نظام، جو سرمایہ داری نظام ہے، جو ہستیں چین پرورش کنتے، اشرافیانا جو ہستیں دیما با، غریبا، مزدورا، کسانا، اشانا پشتا را داں۔ گڑا اے پیمیں تعلیم، اے مئی واسطہ نوکی چیز بوتگا۔ بلے بہرحال یوسف صاحب ءِ وتی یک حیثیتے بوتا۔ یوسف صاحب ءِ کرا اگر منا اگر یاد ہے، منی کرا اسٹریٹ نمبر 16، ہاں؟ 13، گلی نمبر 13۔ اور گلی نمبر 13 گل محمد لین ءِ دو اہم شخصیت اندر نشتہ بوتا، یکے واجہ یوسف نسکندی اور یکے واجہ اکبر بارکزئی۔ دیم پہ دیم اشانی لوگ بوتگا۔ اور آ وقت ءَ گل محمد لین ءِ مزنیں حیثیتے بوتا کہ مزنیں مزنیں رہنما اودا بوتگا۔ تو ما ہرچ وہدے شتگے یوسف صاحب ءِ لوگا، یک کسانیں کمرہ بوتا، بلے آئی اسٹائل انچو بوتا کہ یک وقتے کہ ما اودا قدم ایر کتا، ما انچو سمجھتا کہ یک مقدس، یک تقدس والا جاگہے ما یتکگیں۔ نی ما واجہ ہبر گوش داشتگاں، پدا ما چم شانک داتا کتابانی نیمگا، کتاب شریں شریں، ژان پال سارتر اور ارسطو اور خبر نہیں چنچو فلاسفرانی جو ہستے کتاب اودا بوتگا۔ کدی کدی ہمے کتابانی سرا تبصرہ بوتا۔ البتہ یوسف نسکندی صاحب ءِ جو ہستے اسٹائل شاید آ سئیں چینا چہ کم مختلف بوتا کہ آئی ءِ جو ہستے چیا آئی ءِ اسٹڈی زیادہ بوتا، آئی ءَ زیادہ وانتا اور زیادہ بین الاقوامی جو نظام آ، بین الاقوامی جو تحریک آ، آ باخبر بوتا ہیں چے۔ اور فلسفہ آئی توکا شامل بوتا۔ تو واجہ باز عظیم مردم بوتگا، استاد بوتگا۔ اور واجہ محمد بیگ، بلے ما گوشیں کہ آئی تعلق بلوچی ادبا چہ بوتا، بلے 1962 ءَ ہما جلسہ کہ بوتا بلوچستان ءِ بارے ءَ، آئی ءِ جو ایکشن کمیٹی بوتا، آئی ءِ اہم ترین مردم محمد بیگ بوتا، ماسٹر نور محمد بوتا، لالا لال بخش رند بوتا، اکبر بارکزئی بوتا، ہمے مردم بوتگا۔ البتہ دیما محمد بیگ صاحب ءَ جو ہستے، بچا محمد بیگ صاحب کالی سیاست، کالی جو ہستے ادب، ایشی ءَ چہ علاوہ بھی باز آئی کوالٹیز بوتگا، باز ٹیلنٹ بوتگا۔ مثلاً آئی واحد مردمے بیتا لیاری ءِ، آئی ءِ جو ہستے کالم جنگ اخبار ءِ پیمیں مزنیں اخبارے ءَ چھپتا بیتگا۔ آئی ءِ کالم مردمانا شری ءُ شوق ءِ سرا ونتگا۔ آئی ءِ لوگ ءَ ہرچ وہدے 1965 ءَ، 1965 ءَ ادا گریٹر بلوچستان ءِ یک تحریک ہلت، گڑا لیاری ءِ سجیں لیڈر گرگ بوتا۔ اے ہمے دور ءَ کہ واجہ بارکزئی گڑا ادا چہ در کئے رو۔ گڑا چھاپا لگی محمد بیگ صاحب ءِ لوگا۔ محمد بیگ صاحب جو ہستے گل محمد لین ءِ گلی نمبر 1 ءَ نشتہ بوتا۔ گڑا یک بیگ صاحب گرگ نہ بی، بلے بیگ صاحب ءِ لوگا چھاپا لگی نیم شپا۔ یعنی ما گوشتا مڈ نائٹ ناک، مڈ نائٹ ناکنگ۔ نی آ بارے چے نیت ءَ یتکا بوتگا، پولیس پارٹی یا سی I D party, بلے آیانا اودا چے ملتا؟ آیانا اودا ملتا کرشن چندر ءِ کتاب، منشی پریم چندر ءِ کتاب، دگہ جو ہستے برٹرنڈ رسل ءِ کتاب، دگہ ولیم شیکسپیئر ءِ کتاب۔ آ وت حیران بیتگا، اول تو نزانتگ کہ کیاں۔ گڑا ہمیشہ بیگ صاحب ءِ سرا جو ہستے مصیبت ٹلت۔ واجہ بیگ صاحب سہ چار زبان ءِ ماہر بوتا۔ آئی توکا انگلش، اردو، بلوچی اور سندھی اور چاریں زبان آئی ءَ جو ہستے وتی تحریر بھی کتا اور آئی ءَ جو ہستے چیش ہما کالم بیتگا، آئی ءِ جو ہستے قومی چینے جو ہستے نیمگا زیادہ مائل بوتا۔ نی ما ہمے گوشیں کہ مئی نوجوان اگر مرچی واجہ یوسف نسکندی ءَ یاد کناں یا واجہ محمد بیگ صاحب ءَ یاد کناں، اے نوجوانانی طرفا چہ یک شریں قدمے اور بایدیں اے سلسلہ بے ہلی، بایدیں اے سلسلہ بے ہلی۔ اور منی یک ریکویسٹ ہے، یک گزارش ہے ہمیش ہے کہ مئی نوجوان کم وانگ نیمگا بھی توجہ بدیاں۔ بچا اے دوئینانی ما نام گپتا، اے دوئینانی ما نام گپتا۔ اشانا بلکہ شما خالی ہما سمجھے کہ اے مئی بلوچی قوم ءِ لیڈر بوتگاں، بیتگاں ضرور، یا بلوچی ادب ءِ یک شریں نمائندہ بوتگاں، ضرور بوتگاں، بلے آیاں ونتا بھی، آ وانتگے بھی، وانگ ءِ توکا بھی یک معیارے لوٹی کہ چے ونتگے۔ نی مئی نوجوان انی دگہ ایک جدید دور ہے، یک ماڈرن ایج ہے۔ اے یک انچیں زمانگے کہ سجے دیما روگ ءَ۔ اور دیمے روگ ءِ واسطہ تعلیم باز ضروری ہے، شعور باز ضروری ہے۔ باید ہے مئی نوجوانانی توکا شعور بہ بی کہ مئی قومی ترقی یا قومی خوشحالی چہ پیم یتکا۔ چونیں انچیں نظامے بئے مئی کرا کہ مارا جو ہستیں غریبی ءَ چہ، بے آسرائی ءَ چہ، بزگی ءَ چہ بچائینی۔ تو باز باز ما خوشی بیت۔ عابد صاحب، تئی بھی باز باز شکریہ۔ لیاری لٹریری فورم ءِ بھی سنگتانا ما جو ہستیں، خاص کر مئی ادا چوک نشتگا۔ دیوان ءَ نوک سر بوکیں واجہ عظیم دہقان، واجہ نسیم بلوچ، واجہ رمضان بامری، واجہ اسحاق خاموش ءُ دگہ سنگتانا چہ لٹریری فورم ءِ نیمگا وش آتک گوشاں۔ ہسٹری میکر بلوچی۔